مكانت شجر كهذا إسرائيل ولا ناي إثيوبيا أنت عبيسنا ناي يمن كمتي ناي السودان كمتي ناي يوغندا كمتي ناي جوبا كمتي تقند عين ما يكتعصو زلوا هذه بتاع أبي العيرو أو قحتي لاي أو وعاء أم نعيتر فيديو تزق الدح كم زنا اللي بيان تزوت أمانوني كم زنا على محازنكم سلازي اتزاير قفعي اتزاير جبونا كقال سنال እዚህ ከምዚ ዘረባት ተረፈውን ይብሉ ንፋስ መስመጸት ዝወስዶ ሕጂና ሊቢያ ምስ ወደቀት ወይ ምስ ነፈሰት ወይ ምስ ተፈትሐት ወይ ታርስት ምስ ተፈት ዝብል መንሰይ እዚ ቃልሲ ከምዘ ይብሉ ክሓስብ እዩ ተራዲና አላይና ንቃለ ሰላለና ተሰራየ ሽግር ሸለል ንብለለና ማለት አይኮን ግን አቤርታ ዘሎ ጉዳይ ያቀኒት አይኮነን ወላቶም ገርኩም መት ይፈልጡ ለምን ትገብሩ ወለኩም ማንያቱ ናይ ሊቢያ ተዓቢስና ናይ ኢትዮጵያ ክመጽ ማንያቱ ሽግር ካደ እስራኤል ይውለድ ናይ ኢትዮጵያ ተዓቢስና ናይ የመን ክመጽ ናይ ሱዳን ክመጽ ናይ ዩጋንዳ ክመጽ ናይ ጁባ ክመጽ ተቀንደ ዓይኑ ማይ ክትዕጾ ዘለዋ አቤርታ إذا خمسة أكمل الله زلا ملك ما يرتاح شديد مقرف تكونه نعم مستحف تكونه له أنت زي كوينو زي تبقى قصلة راح زي بقى سنة عند حكوينو قصلة تراينا نبزح أتفعل على هاجرات قصلة تراينا نفتح